وڏي خود غرض آ هاڻي. اسان هاڻي امير آهيون. ذري گهٽ بي ضمير آهيون. ذري گهٽ بي ضمير آهيون. اڙي شرم ڪر بي ضمير انسان، شرم ڪر. اڙي پيء جي اڇي ڏاڙهي جو خيال ڪونه اٿو؟ هه؟ ماڻهن جي ٿڪن ۽ بجن کان به نٿو مڙين. ڪو حياء ڪر، ڪو شرم ڪر. بابا توکي منهنجي اداڪاري ڪيئن لڳي يار؟ ڌوڙ پئي آ تنهنجي اداڪاري جي منهن ۾. جنهن رات تون ڄائو آهين نه، انهي رات جو مون کي افسوس آ. اڙي ڄمڻ سان تنهنجي نڙيء تي نونهن ڏئي توکي پورو ڪري ڇڏيان ها نه، ته اهو وڌيڪ سٺو هو. صحيح چوندا آهن فنڪار جي گهر ۾ عزت ئي نه هوندي آ. هيڏو وڏو اداڪار تنهنجو پٽ آ بابا. منهنجي بدنصيبي آ تنهنجي گهر ۾ پيدا ٿيم. مون کي پيدا ٿيڻ کپندو هو اسد قريشي جي گهر ۾، عزيز سانگي جي گهر ۾، جتي دل کولي اداڪاري ڪيان ها ۽ سڀئي داد ڏين ها. اڙي اهي ڊرامائي دوست ڪم ڪونه ايندئي، پنهنجو وقت نه وڃاء. اڙي نڀاڳو، آئون ڪيستائين جيئرو هوندس جو توهان هڏ رامن کي ڪمائي پيو کارائيندس. بهرحال بابا ڪرين ته وڏو فيصلو ٿو. بس ڍڪڻيء ۾ آهي ڪونه ايترو ته ان ۾ پاڻي وجهي نڪ ٻوڙيان پنهنجو. پر توکي نڪ آهي ڪٿي جو ٻڏي مرين. بي نڪا ڪنهن جاء جا. ٿورو سڌر، سڌر. هي باقي منهن تي ڪوفتو هڻي ٿو گهمان مان. ڪڍان. فنڪار ئي هوندو آهي اهو فنڪار جيڪو پنهنجا درد دل ۾ لڪائي ماڻهن جي چهرن تي مرڪون وکيريندو آهي. پر گهر ۾ عزت نه هوندي آهي فنڪار جي. هل هل وڏو آيو آهي فنڪار. مينهن پنهنجي ڪاراڻ ڏسي ڪانه، ڍڳي کي چئي ٿي هلڙي ڍڳي پڇ ڪر. اچو ادا پيو، صلاح اٿو ٽن ٿيو. هاء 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 هاء. موالي هي ڇا آهي؟ هي ڇا آهي؟ کير آ. مون ٻڌو آ ته توکي نشو ناهي ٿيندو ها؟ بلڪل. سڄو ڏينهن ته نشي ۾ انڌو لڳو پيو هوندو آهين. مسئلو اهو آهي جو مون کي سمجهه ۾ نٿو اچي ڪنهن دور ۾ ماڻهو مکڻ ۽ کير ۾ ملاوٽ ڪندا، ڪهڙو دور اچي ويو آهي، ههڙي پاڪ شيء ۾ به ملاوٽ ڀنگ ۾ به. مان کي سمجهه ۾ نٿو اچي هنن ماڻهن جو ته هن شيء ۾ به ملاوٽ. ڪهڙو منهن ڏيکاريندا اتي جيڪو آهي سو جڏهن ويندا پنهنجو ها اڳو تر ۾. توکي ته نشي ۾ اهو به وسري ويو آهي ته گهر ۾ ڪو ڪم ڪار هوندو، ڪڏهن ڪو ڪم ڪار پڇيو ٿي؟ جهڙي مهل ڏس مڪان تي، جهڙي مهل ڏس مڪان تي، مڪان تي رهي رهي مڪان جو چٻڙو ٿي ويو آهين. آهه چٻرو نه چئو، چٻرو چئي چٻرن جي بيعزتي نه ڪر. مان کي چئو ان گهر جو شهزادو يا بادشاهه. اسان آهيون به مهانڊا نه. ها اسان جو ڏاڏو ته وڏو رئيس هو. هي ته ابو اچي خوار ٿيو، ماستر ٿيو اچي ڪري. نه ته اسان خانداني ماڻهو آهيون. هو ماستر آهي؟ مان توکي ٻڌايان اسان جي هي جيڪي ڀنگ آهي نه، اسان جو باقاعدي ائين سمجهه ته قومي فصل هو اهو. اسان تي انگريزن ڇاپو هنيو ڳوٺ تي. منهنجي ڏاڏي وارن ڇا ڪيو؟ هنن چيو ته اسان جي زمين تي ڀنگ نه پوڇ. منهنجي ڏاڏي وارن ڇپر ٺاهي مٿو مٽي وجهي ڀنگ پوکيائون. انگريز پريشان يار هي ڇا آهي؟ چي ڀا توهان جي زمين تي ناهي ڇپر تي پوکي آ. ضعيفي مردي پيندا هئاسي. ان ۾ اهڙو ڇا آهي جو تون اهو پيئندو ٿو رهين؟ هاء هاء پي ڏس نه اهڙو مزو آ سڄو ڏينهن ٽن هجي ماڻهو ائين لڳي ٿو ڄڻ جهڙ ۾ ٿو گهمي ڪيڏي به اس هجي. ٺيڪ آ ڀلا مان به اڄ پي ٿي ڏسان ته ان ۾ اهڙو ڇا آهي جيڪا توکان وسري ئي نٿي. نه ڀا نه، توکي پياريندو ته بابو ماريندو. ڏس مان ماما کي ڪونه ٻڌائيندس. هيڏي آ، هيڏي آ. ٻڌائيندين نه نه ڪنهن کي؟ نه ٻڌائيندس. ٺيڪ آ، پوء پياريانء ٿو. اچي سر سيد جو بچي موذي سڄو لتر هيٺان اچي. پي پي. جهٽڪو آيو نه؟ ٿوري ڪوڙي آ، خس خس گهڻي پئجي وئي اٿس. ڪاريون مرچون به اٿس هن ۾. ته ڏاڍي ڀلي آ. رڳڙيء ۾ ڪاريون مرچون. ها. اچي سر سيد جو بچي، موذي هڪ نه بچي، سڀ لتر هيٺون اچي. ڏي خبر. اڃا اڃا ڏي. ها؟ هي ته ڏاڍي ڀلي آ. اڃا ڏي. هل اسان به سڄي عمر پيتي آ، پر اسان کي پهرين گلاس سان ايڏو جهٽڪو نه آيو هو. اڃا ڏي. هتو پڪڙ ته، هتو پڪڙ ته. مالڪ، جي. تو ڪڏهن عشق ڪيو آ؟ عشق؟ ابا ڙي، هن ته ٽيشڻي مٽائي ڇڏي. هڪڙو منٽ. مالڪ. هاڻي ٻڌاء ته مان ڇا ڪيو آ؟ کڏو نه اٿئي، ماڻهو آهن. ڪرندينء ته پوء اسان کي نه ملندينء. اڳاڻي ڇا چئي پئي اڳاڻي ته مان ڇا نه ڪيو آ؟ تو ڪڏهن عشق ڪيو آ؟ عشق؟ اسان جا ابا ڏاڏا عاشق ئي رهيا. ابو عاشق مريد پڙڏاڏو، ابو شاهنواز مريد پڙڏاڏو. تون اسان مستن جي اڳيان ائين بي نقاب نه آ، تون اسان ملنگن جي اڳيان ائين بي نقاب نه آ. هي دل توکي ڏئي نه ڇڏيون، هي دل توکي ڏئي نه ڇڏيون، تون ائين بي حجاب نه آ. تون اسان مستن جي اڳيان ائين بي نقاب نه آ، تون اسان ملنگن جي اڳيان. تون جو ڏسي هي حسن پيارا، دل ٿي اسان جي ڌڙڪي. تون جو ڏسي هي حسن پيارا، دل ٿي اسان جي ڌڙڪي. زلف تنهنجا هي سمجهي بادل، بجلي پئي ٿي کڙڪي. تون سامهون سينگار صنم، تون سامهون سينگار صنم، ۽ ڪري بي حساب نه آ. تون اسان ملنگن جي اڳيان ائين بي نقاب نه آ. تون اسان مستن جي اڳيان ائين بي نقاب نه آ. هي دل توکي ڏئي نه ڇڏيون، تون ائين بي حجاب نه آ. تون اسان مستن جي اڳيان ائين بي نقاب نه آ. تون اسان ملنگن جي اڳيان. رنگ گلابي گهرو، ڇا تنهنجي تعريف ڪيون، ڇا تنهنجي تعريف ڪيون، تنهنجو ڪوئي جواب نه آ، تون اسان ملنگن جي. ائين بي نقاب نه آء، اسان ملنگن. اڙي نڀاڳا، اوتر تتا. مار کان پوني پياري نه فوزيء کي ڀنگ، کائي نه پنهنجو ڪارو منهن. نه با، پنهنجو پاڻ ڪيائين. زوري پيتائين، زوري. تون به هنن سان رهي رهي خراب ٿي وئي آهين. جاجا، جاجا، ماما، ماما. ابا، تون به پيئندين نه، تون به ائين ٿي ويندين، کلندو رهندين، سڀئي ڏک هليا ويندئي، هلي ٿو ڄاڻي، ٽائيٽ ٿي ويندين. ڪيو قادر قلندر مان. ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ. آئنده جي هن کي ڀنگ پياري اٿئي نه ته اها کل پٺندي ڪانه هوندئي. نڀاڳو ڪنهن جاء جو. انهي ۾ هل کڻي اندر. هل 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 اندر هل. ان ۾ بابا ڪهڙي وڏي ڳالهه آ. امان کي به مان ڀنگ پياري. ڌوڙ وڃي پاء تون ۽ تنهنجي ماء. نڀاڳو ڪنهن جاء جو. اچ اچ بابا اچ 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 هلي سمهي رهه هل. ابا هيڏي ڪاڏي وٺي ٿو وڃين؟ اسان ته هيڏي وڃڻا هياسين. سڄي پي وئي. هاڻي هري سائين هري. هاڻي هري. منهنجو سڄو نشو پي ويندي اها. هاڻي هري سائين سمجهي ويم. ڪاڏي وئي؟ ڪاڏي وئي منڊري ڪري هتي. ها؟ او کيسي ۾ پئي آ. بابا وڏي رش هئي ادي جي اليڪشن ۾ بابا هل جو ماڻهو ته ماڻهو هيا جو عورتون هيون اڄ ادو اسان رو کٽي ئي کٽي ها. جنهن محبوب کي من ۾ ويهاري تو عشق جي ابتدا ڪئي هئي سو محبوب ساگر تنهنجي ئي سامهون آهي پوء هي چڙين جهڙا ويس ڇو؟ ڇو؟ هڪڙو منٽ. ڪيون؟ منهنجيون اکيون، منهنجيون اکيون ٿر جي واري جيان تنهنجي ديدار لاء سڪايل آهن. منهنجي سامهون ٿي بيهه ته هي اکيون توکي ڏسي پنهنجي سڪ پوري ڪن. هاڻي ٻڌاء جلدي سان ته توکي مون واري اداڪاري ڪيئن لڳي؟ اي واهه مان سمجهان پيو رڳو مان اداڪار آهيان پر تون اداڪاري ۾ ته منهنجي به ماء آن. سچي؟ مچي. ائي پوء معنيٰ مان اداڪار ٿي ويس يا ٿيندس اڃا؟ نه نه تون منهنجي فلم ۾ پڪي هيروئن آ. باقاعدي هيروئن جي پڙي جيئن هوندي آ. ٺيڪ آ تون ڀلي هاڻي پنهنجو ڪو ڪم ڪر مان اڃا اداڪاري سکان ٿي. اداڪاري سک ٿورو ٽيلنٽ کي ٻاهر ڪڍ. ها. ڪمال جي ايڪٽرس آ. ڪير آهي ڪير هي؟ اي فوزيه آهي ڇا؟ اڙي فوزيه تون ايڏي ننڍي ڪيئن ٿي وئي آهين؟ منهنجو مطلب ايڏي وڏي ڪيئن ٿي وئي آهين؟ ماشاءالله واهه جي ايڪٽرس آ تون. فلم ۾ تون پڪي آ باقاعدي. مان ادي جي ورڪ تي ٿو وڃان ٻه ٽي ماڻهو کاري چان ووٽر. يس مان به هيروئن ٿيندس. اڙي منهنجي پڙهائي جو ڇا ٿيو؟ با کي خبر پوندي نه ته منهنجو خير ناهي. هيروئن ٿيڻ جو ته مزو ئي الڳ آهي. ڪامران تون هتي؟ ها فوزيا، ڇو خير ته آهي؟ اجنبي اکين سان ڏسي رکو رکو پئي ڳالهائين. ڀلا مون کان ڪا خطا ٿي آ ڇا جو تون منهنجي اچڻ تي ناراض ٿي آهين؟ ڏس ڪامران، توکي مان پهريان به سمجهائي چڪي آهيان. تون مون سان ملڻ نه ايندو ڪر. پنهنجي وچ ۾ ننڍپڻ ۾ جيڪي کل ڀوڳ ٿيون هيون، اهي ڳالهيون، اهو سڀ ڪوڙ هيو. انهن سڀ ڳالهين کي وساري ڇڏ. فوزيا، هاڻي ڇڏ مذاقن کي. هي ٽائيم مذاقن جو ته ناهي. ڏس مان تو پرين جي سڪ ۾ ڪوهان ڪاهي توسان ملڻ آيو آهيان ۽ تون مذاقون ڪري منهنجو اندر ٿي ساڙين. مان مذاق نه ٿي ڪيان ۽ مون سان ملڻ جي آس پنهنجي اندر مان ڪڍي ڇڏ. ڏس. فوزيا، فوزيا توکي ڇا ٿي ويو آ؟ مان توکي وساري چڪي آهيان ۽ تون به مون کي وساري ڇڏ. هو ته ڪجهه مذاق هيو ۽ مذاق کي ايترو سيريس ناهي وٺبو. وساريان؟ مان توکي ڪيئن وساريان فوزيا؟ مان توکي نٿو وساري سگهان. توکي مون کي وسارڻو پوندو. جيئن هر شخص هر پنهنجي محبوبا کي وساري ڇڏيندو آهي ۽ مان ته تنهنجي محبوبا به ناهيان. هروڀرو تون الائي ڪهڙا خواب ٿو ڏسين. اهي سڀ خواب وساري ڇڏ سٺو اٿئي. فوزيا تون ڀلي مون کي خواب سمجهي وساري ڇڏ پر مان توکي نٿو وساري سگهان. ڪير منهنجي سڪ جي ساگر کي پنهنجي سيني ۾ سانڍيندو؟ ڪو ته هوندو هن جڳ جهان ۾ جيڪو توکي پيار جا پلاهه ڏيندو، تنهنجي ٽٽل دل کي سهارو ڏيندو، توکي پنهنجي دل جي ڇانو ۾ ويهاريندو. پر منهنجي دل جي ڇانو ۾ ته صرف تون آهين فوزيا. تون چريو ٿي ويو آهين ڇا؟ توسان ڳالهائڻ ئي اجايو آهي. فوزيا، مون کي نه ٺڪراء، مان توکان بغير مري ويندس. مان مڃان ٿي ته تنهنجي مون سان بي انتها محبت آهي، پر مان تنهنجي منزل ناهيان. ۽ ڏس، جيڪڏهن مامو ڏسندو ته ڇا سوچيندو منهنجي باري ۾؟ خدا جي واسطي مون کي گهر وارن جي نظرن ۾ نه ڪيراء. فوزيا، تون ڀلي مون کي خواب سمجهي وساري ڇڏ، پر مان توکي نٿو وساري سگهان. هڪ ڏينهن هڪ ڏينهن مان توکي پنهنجو ضرور بڻائيندس. اڙي ابا ابا ڪامران پٽ. اڙي بابا ڪڏهن آئين ڳوٺان؟ چاچا صبح واري لاري ۾ آيو هيس. شهر مان ڪجهه سامان وٺڻو هيو. سوچيم ڪافي ڏينهن ٿي ويا آهن چاچي جن ڏانهن به ٿيندو وڃان. ابا ڀلي آء جيئن آء پٽ هي تنهنجو پنهنجو گهر آ. ڀلا ادي مومل ۽ ادا مٺل وارا ته ٺيڪ آهن نه بابا؟ ها چاچا بلڪل ٺيڪ هيا. توهان کي سلام پيا چون. وعليڪم السلام وعليڪم السلام پٽ. چاچا مون کي اجازت ڏيو، مون کي هاڻي دير پئي ٿئي. اڙي بابا ڇا جي دير آ، رات رهه، ماني کاء، ڪچهرا ڪيون، صبح جو سوير هليو وڃجين. چاچا مانيون به کائبيون، ڪچهريون به ڪبيون، پر في الحال بابا اڪيلو آ ۽ ڪافي سارا ڪم رهيل آهن، مون کي اجازت ڏيو، شهر مان ڪجهه سامان به وٺڻو آ. ها پٽ، پٽ پوء خيال سان وڃجين، حالتون ٺيڪ ڪونه ٿئي، ٺيڪ آ نه بابا؟ جي چاچا. ۽ ها سڀني کي ساري منهنجا سلام چئجي. جي چاچا خدا حافظ. خدا حافظ. مولا خوش ڪندو. اما او اما ڪيڏانهن وئين پٽ؟ ماني ته پچائي وٺ پٽ، ڏاڍي بک لڳي آ. ڪيڏي مهل لوڊ شيڊنگ گئس جي، ڪيڏي مهل بجلي جي. الائي ڇا ٿيندو هن ملڪ جو، سمجهه ۾ ڳالهه اچي ئي ڪانه ٿي. بس پيا ٿا ماڻهن جو رت پيئن. يا الله تون ئي ڪا سڻائي ڪر باقي ظالمن ته جيئڻ ئي جنجال ڪري ڇڏيو آهي. الله تون رحم ڪجي مالڪ پنهنجي حبيب جي صدقي ڪرم ڪر منهنجا مولا. وڃو يار انٽري ڪنهن جي آ؟ لائيٽ ته سين ٿي ويو سين ٿي ويو ڪهڙو سين ٿي ويو سين. بند وارو. امان تون ڪيڏانهن هلي وئين؟ مون توکي چيو ماني پچائجين، ماني پچائجين، تو جواب ئي ڪونه ڏنو. ماما ڇا ڪيان، گئس مئو هجي ته ماني پچايان نه، گئس ئي بند آهي، ماني ڪيئن پچايان؟ ها ها اها ته ڳالهه آهي، مان سمجهيو ته گئس ڪونهي، انهي ڪري تو ماني ڪانه پچائي هوندي. خير الله خير ڪندو. بابا چڪي هڻندي، چڪي هڻندي بابا، نه هڻندي. هڪڙو منٽ، هاڻي هڻندي، چڪي هڻندي. اڙي پري ڪر اها نڀاڳي. ادا موالي مون کي ڏي ته مان پيان. هل هل پري ٿي. انهيء جي به پياري مائي ته پرائي گهرن جي نالين تي نچندي پئي وتي. ڳائي پئي ڊسڪو ته جمالو وات مان وهي پيو وڃيس. نچي هيئن پئي ڄڻ پيء جي شادي هجيس چوٿين. توکي نه بابا چڪي هڻ قرار اچي ويندئي. مولا جو ڄاڻي قرار اچي ويندئي. مان اچي ٿو مون کان پري ڪر. پاڻي هيو ڊڄي پيو. بابي کي ڊڄائي ڇڏيم. ڀنگ کان اهڙا ڊڄل آهن جو پاڻي کي به ڀنگ ٿا سمجهن. هيڏي ٻڌ، ابي کي ککر ڏنگي وئي آهي. اڄ ٻريو بيٺو آهي. خبردار جو منهنجي مامي جي باري ۾ ڪجهه چئي. تپيو پيو آهيان. اس تان ٿي آيو آهيان ته باقي. ڇورا حرڪتن کان باز ڪونه ايندو نه تون. نه ڪو تون ٿو اچين، نه ڪو هو ايڪٽر ٿو اچي ۽ نه ڪو هو سياستدان ٿو اچي. بابا. مان توهان کي ڏسي رهندس. بابا سائين اسان موالي ته آهيون جيڪي ونڊي ورهائي کائيندا آهيون. ڏس پاڻي جو ڍڪو مان ٽن ماڻهن کي صلاح آهي. آخر ۾ تان هاري ڇڏ سڄو هٿ آلو لڳو پيو آهي. اڃا تائين آلو آ هٿ. وڃي ڌوڙ پايو. ٻڌاء ٻڌاء هيڏي اچ ڇا ٿي. ڇا چئي پيو مامي جي سامهون هو؟ مان چوان پيو ته پرائي گهر جي نالين تي نچي پئي نه. توکي ته مان ڏسان ٿي. هيڏو مون نه. ماني پچائڻ ٿي وڃان سو به ڪاٺين تي وانڌو ڪنهن جاء جو. الائي هيڏو به سورو مچيو هيڏو به ٻڌڪ هنيون. سائين ان گئس وارن به وڏو تپايو آ. ڪراچي ۾ اسان جا مائٽ رهندا آهن اهي به چون ٿا اتي به گئس ڪونهي. جاٿي گئس نڪرندو آ قادرپور ۾ گهوٽڪي وارن کي به گئس ڪونهي. مري وياسي. چي سائين تبديلي ايندي، تبديلي اڃا ڪهڙي ايندي. هيڏي ڪاڏي ٿو وڃان گئس ناهي. هي خالي پيٽيون نه ڀيجون. فرج آ. هي گلاب شاهاڻي ڪاٺي جي فرج ٺاهي ويو آ. مبارڪون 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 بابا مبارڪون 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 تيرا پڇ نه ڇا جون بابا مبارڪ هجي اڄ ادو سوجهرو ماشاءالله چوٿون ڀيرو هارايا آهيو. ڪنٽينيوٽي برقرار رکي ري باقاعده. ابو. ڪيسين تائين رهندي اها اونداهي؟ ها؟ ڪيسين تائين رهندا گهاٽ هڻڻ وارا؟ سائين ڪهڙي خبر ڏي؟ سائين هڪڙي ڳالهه ٻڌ. نيٺ ته نيٺ ته. نيٺ ته هن ملڪ ۾ سچائي جي روشني ٿيندي ۽ چور سڀ سائيڊ ڪري ويندا جيئن مان. مان هڪڙي ڳالهه ٻڌايان ادا سوجهرا. اڙي اوڙو پاڙو ڇڏيو. بابا. ٿورو گهر تي به توجه ڏيو. مان فضول بيٺو آهيان ابا. ڪو مون کان به پڇو. مون کي ڳالهائڻ ڏيو يار. ڇا حال احوال آهن. بابا مون کي ڳالهائڻ ڏيو پهريون. مان جواب ڏيندم ادي سوجهري کي. بيهه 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 بابا سسپينس ۾ وجهي ڇڏيو جي صفا. صفا انقلاب آڻڻ جي ڪوشش ٿو ڪرين يا ڪنهن جو تختو ئي اونڌو ڪرڻو آ؟ جلدي ٻڌاء. پري ٿي بيهه. ابا. پري ٿي بيهه. تون پري ٿي، مان ويجهو ايندومانء. جي بابا. تون معتبر آ. رنگ رنگ کي ڳولي ٿو لهي، مان ويجهو ايندومانء. توهان سڀ پري ٿيو، بابي جو مونڀي پٽ مان آهيان. اڙي ڳالهه ٻڌو. ٻڌاء بابا. چنڊو، غور سان ڳالهه ٻڌ. جي سائين جي، ٻڌايو توهان. هو جيڪا بابي مرحيات جي پنج جريب زمين پئي هئي نه، غير آباد. غير آباد. سرڪار سڳوري اتان باء پاس ٿي ڪڍڻ چاهي روڊ. ابا رلي وياسين. غير آباد به ڪسيائون. اها به اسان جي زمين هلي وئي. اڳتي ٻڌو، اڳتي ٻڌو. ان جا 2 ڪروڙ رپيا ملڻا آهن. 2 ڇا؟ سخي قادر قلندر نوش نوش اهي ٿي اسان ملگن جون دعائون آخر ڀٽڪي ڀٽڪي الله سائين تائين پهتيون. 10 12 کيسا ٺاراء. بابا ڪروڙ منهنجو اٿئي. ان جو مطلب ته بابا منهنجي هاڻي سئنيما جي فلم ٺهي ئي ٺهي. ڪن کولي منهنجي ڳالهه ٻڌو. فلم ٿو ٺاهين. بابا نه. سئنيما جي لاء نه ڏجانء هن کي پئسا. اڙي ڳالهه ته ٻڌ، پهرين ڳالهه ته ٻڌ، چريا، بوالي. پهرين منهنجي ڳالهه ٻڌ، مان پنهنجا ڀنگ جون ٻه ٽرڪون ۽ 500 جنڊي تي لٿل ڪونڊا ۽ 500 ڏنڊا ۽ ان کان علاوه 20 کن نه 40 سرون هجن چرس جون. تون پري ٿي، تون ڇا پيو هڻائيندين، پري ٿي. تون پنهنجو موقف ٻڌاء ته پوء مان بابي سان ڳالهايان ٿو. بابا فلم ٺاهينداسين، اڄڪلهه ان بزنس ۾ وڏو پئسو آ، 2 ڪروڙ ۾ تمام زبردست سئنيما جي فلم ٺهندي. فلم ۾ ڪمائي. نه بابا نه. ڪونه ٺهنديون. يار محمد شاهه جي فلم به نه هلي. ڪيسٽ کيسي ۾ کڻي ٿو اچي، فلم فيسٽيول، فلم فيسٽيول، ڪير اچي ئي نٿو. توهان پنهنجو فيصلو ٻڌايو نه. نه بابا اهو منهنجو ته ٻڌ ني، مان ڳالهايو ئي ڪانهي ڪو. مون به پٽ به مان وري هنن ٻنهين جاهلن کي ٻڌو ئي نه ڪو. يار تڪڙ ڪر ٻڌاء. يار تون چپ ڪري بيهه بابا. اسان جي اهي پئسا مان ڪڏهن به نه چاهيندس ته هي ٻئي کڻن، ڇو جو اهي پئسا مان اڳلي اليڪشن ۾ استعمال ڪندس ۽ باقاعدي بمپر پرائيز ڪمائينداسين. اليڪشن ۾ 1 ڪروڙ هڻ، 5 ڪروڙ ڪماء. ابو يا حسين. منهنجو فيصلو ٻڌو هاڻي. ها مارائيندا آهي. انهن پئسن مان مان وٺندس شهر ۾ پلاٽ. ٺيڪ آ، اتي ٺاراهيندس 10 دڪانون. هڪ مئخانو. سڄي عمر پيا کائجو ۽ مون کي دعائون ڪجو پيا. او بابا بابا دڪان ٺاهيندين وري اينٽي انڪروچمينٽ وارا اچي بلڊوزر گهمائي ويندئي. سڄو شهر ته ڊاهي ڇڏيو اٿئون. اڃا ڊاهڻ کان اڳ ۾ نقشي جي پئسن ۾ ئي اڌ پئسا ختم ڪري ڇڏيندئي. ڪجهه به ڪيو، ڪجهه به ڪيو. ابا. پر مان توهان جي هاڻي هڪ به نه ٻڌندس. انهن پئسن مان هڪ پائي به توهان کي ڪونه ڏيندس. نه بابا! ڪن کولي منهنجي ڳالهه ٻڌي ڇڏيو. منهنجي ڳالهه به ٻڌي ڇڏ ويندي ويندي بابا. بابا مان غريب پٽ آ تنهنجو. بابا مان غريب پٽ آ تنهنجو. هڪڙو مئخانو پنج گوتا کولينداسين. هوء ڳالهه ٻڌ. موالي منهنجا به ڪجهه خواب آهن. مان اليڪشن وڙهان، پئسو لڳايان ۽ مون تي به لنڊن فليٽ جهڙا اسڪينڊل ٺهن، مون تي به مني لانڊرنگ جهڙا اسڪينڊل ٿين. مان مشهور ٿيان ته توکي ميخانو ٺهرائي ڏيندو. باقي اهو نه سوچي. هي نواز شريف جو پٽ آ، هن تي سائين لنڊن جا ڪيس. اهي پٽ لنڊن ۾ فليٽ ٺهرائيندين نه پوء بوٽ به لڳندئي. چڱو ٿيو، بوٽ هوندا، جهپي جهپي جوڙي توڙي توکي پارائي ڇڏيندم، تون ايڪٽر توکي فلمن ۾ ڪم ايندي. هاڻي ٻڌ، غريب. سياستدان ٿينداسين پوء به پننداسين، فائدو ڪهڙو؟ بوٽ ڪيچ ڪري پوري پائينداسين، فائدو ڪهڙو؟ سڄو ملڪ ائين ٿو ڪري. مئخانو کولينداسين، اسان وٽ پنهنجو 40 سران هونديون، 400 بلڪه 400 سران، چرس جون ٿوري ٿوري کپائينداسين. ادا سوجهرا ڇا ٻڌايان توکي، هن کي اڃا تائين پڪ آهي ته ڀنگ پيئڻ وارو وزير اعليٰ ٿي سگهي ٿو. هاڻي ناهي اهو دور يار. معنيٰ هن اها ڪوٽا رکي آ، سن ڪوٽا تي ٿو وڃي تون ها. واهه واهه ڪوڪنگ وارا الائي ڇا ٿي ها. بهرحال ڳالهه ٻڌو، مان فلم ٺاهيندس، ان جي لاء مان ڪاسٽ به سوچي ڇڏي آ. ها. باقاعدي ڪاسٽ اهڙي آ وي آء پي. ٻڌاء. ڪهڙي؟ تون مين آ ان ۾. مان مين آ. مين آ. وومين ڪهڙي آ وومين؟ هڪڙي ته آهي يار وڌيڪ بجيٽ ڪونهي زاهد ابڙي وٽ يار. ها. مان هيرو. تون هيرو. تون هيرو آن؟ ها. تون اهو ڪوئلو آن جنهن مان هيرو نڪرندو آ. بابا هڪڙي ڳالهه نڪرندو نه. مان هڪڙي ڳالهه ٻڌ. واپڊا وارن جڏهن اڇا ميٽر رکيا ته پوء اڃا تائين گراڙي وارو ڪارو ميٽر ڇو لڳل آ؟ حق تي ته اسان کي 10 10 هزار ڊڊڪشن ٿي لڳي. بابا مان ته سوچي ڇڏي آ بس تان ڇڏي ڏيو فلم ٺهندي بس. ها منهنجو ڪردار ڪهڙو آ پهريون. تنهنجو ڪيريڪٽر آ مين ولن سان گڏ هڪڙو ڪتو هوندو آ جيڪو. پوء جيڪو ماني کڻي ايندو آ. اهو ئي. هاڻي. شاهد ابڙي جي فلم مهربان ۾ به ائين ئي ٿيو هو. هاڻي اسان جيڪو آ سو ڪتا ٿينداسي، اسان ماني کڻي اينداسي. نه ٺهندي فلم هل. ڇو؟ مان توسان آهيان، گڏ آهيان، نه ٺهندي. مان هن جانورن واري فلم ۾ ڪم نه ڪندم. هي نيشنل جيوگرافي ٿو کولي نه اسان وٽ. نه. ڪجهه به ٿي پئي مان فلم ٺاهيندس منهنجو ٻڌي ڇڏيو فيصلو اهو. بابا جا پئسا اچن ڏيو رڳو. هي اسان جي مخالفن جي طرفان آيو آ. اسان جا مخالف جاتي ڪاتي منهنجي خلاف هڙتالون ڪري اهڙا ٽائر ٺاهيندي آ. مان به اندر ٿو هلانء. هل هل هل. نه هلان ته پوء؟ نه هل مون کي ڇا ڪندين. پاڻ اليڪشن هارائيندين. هارائي ته آيو آهيان منهنجا ادا. هاڻي هيئن ڪر تون چڪي چاڙهه، سمهي پئو ته بابي کان پئسا وٺي مان کسڪ سورت پڙهان. ان جو مطلب آ ته مون کي گهر کپائڻو پوندو يا گهر ۾ مئخانو کولڻو پوندو. هاڻي تاڙيان ٿو يار پوليس وارا جيڪي منهنجا پيالي ڀائي هجن. بيٺا هو نه؟ ٻه ته ملي ويا. پوء منهنجو هي گهر به بچي ويندو ۽ ابي جي انٽري بند هوندي هتي. معنيٰ اها ٿيندي نئين امپروومينٽ. ڪيو قادر قلندر مست ۽ حيدر. موالي به نه ڪڏهن سڌرندا اهي. هڪ ته منهنجي منع ڪرڻ جي باوجود هتي ڇو آيو آهين؟ مان پنهنجي دل جي هٿان مجبور آهيان فوزيا. هن دل مون کي ايترو ته مجبور ڪيو جو مان بيوس بڻجي تنهنجي ديدار لاء هليو آيس. تون سمجهين ڇو نه ٿو؟ ها؟ ڇو ٿو ڇو ٿو منهنجي معصوم دل ۾ دردن جا دونهان دکائين؟ ڇو ٿو مون کي ماڻهن جي سامهون تماشو بڻائين؟ تماشو ته منهنجي محبت بڻجي چڪي آهي فوزيا. توکي ڪهڙي خبر ته سچو پيار ڇا ٿيندو آهي ۽ عشق ڪرڻ وارن جي دل جي مٿان ڇا گذرندو آهي. تو لاء ته پيار کيل تماشو هوندو فوزيا. فوزيا تو مون کي ايترو پيار ڇو ڏنو؟ ڇو منهنجي اندر ۾ محبت جي شمع روشن ڪيئي؟ ڇو مون کي پنهنجي قرب جو قيدي بڻايئي؟ ڇو منهنجي من ۾ محبت جا محل اڏيئي؟ جواب ڏي فوزيا. آخر هن بيوفائي جو سبب مان پڇي سگهان ٿو؟ ڪير به بيوفا ناهي ٿيندو، پر حالات ان کي بيوفائي تي مجبور ڪري ڇڏيندا آهن. ۽ هونء به مون ته توسان محبت ڪئي ئي ناهي، پوء ڪهڙي بيوفائي، ڇا جي بيوفائي؟ هليو وڃ هتان. مان توکي هٿ ٿي ٻڌائين ته هليو وڃ هتان. ڪيئن وساريان توکي تنهنجي انهن هٿن کي ڏسي. مان پنهنجي بچپن جو پيار قربان ڪري ڇڏيان صرف تنهنجي انهن هٿن کي ڏسي. سالن جي سڪايل دل کي سورن ۾ ساڙي ڇڏيان صرف تنهنجي هٿن کي ڏسي. پنهنجي اندر جي ارمانن کي نااميدي جو ڪفن پارايان تنهنجي انهن هٿن کي ڏسي. نه فوزيا نه، خدا جي واسطي مون تي رحم ڪر، مان کي تنهنجي سهاري جي ضرورت آ. منهنجي پيار کي ٺڪراء نه، خدا جي واسطي مون کي ڌڪا ڏئي ڌار نه ڪر فوزيا. مان چوان ٿي بڪواس بند ڪر ۽ هليو وڃ هتان، نڪري وڃ هتان، وڃ هل. هل نه ته ماما کي ٻڌائينديمانء. وڃ هاڻي هتان. فوزيا مان سڄي دنيا کي وساري سگهان ٿو پر مان توکي نٿو وساري سگهان. مان پوري دنيا جون خوشيون خريد ڪري توکي ڏئي سگهان ٿو پر مون کي پاڻ کان ڌار نه ڪر فوزيا. توکي مون کان ڌار ٿيڻو پوندو اهو سمجهي ڇڏ. مان چوان ٿي هل. فوزيا تون مون کي پنهنجي هٿن سان مار پر منهنجي پيار کان انڪار نه ڪر. جيڪڏهن تون هتان نه وئين نه ته مان توکي ماري به ڇڏيندس. هل هتان. مان توکي چوان وڃ. فوزيا تون ڀلي مون کي وساري مون سان نفرت ڪر. پر جيڪڏهن منهنجو پيار سچو آ ته هڪ ڏينهن هڪ ڏينهن تون منهنجي ضرور ٿيندينء. هاڻي مڃين ٿو يا نه؟ فوزيا مولا قسم مان توکان سواء نٿو رهي سگهان. هل نڪر نڪر هتان. گهڻي بڪ بڪ ٻڌم تنهنجي. وڃ مان چوانء ٿي. وڃ وڃ هتان. فوزيا فوزيا جيڪڏهن مون کي وس ۾ هجي ها توکي وسارڻ ته مان ڪڏهوڪو وساري ڇڏيان ها توکي پر مان توکي نٿو وساري سگهان فوزيا. توسان واقعي ۾ بحث اجايو آهي. مان ئي ٿي وڃان ڏٺو هجي تئي. فوزيا فوزيا. منهنجو نالو نه کڻجان. فوزيا مان توکان بغير مري ويندس. اي دنيا جا منحوس ترين انسان ڇا ته اسٽائيل اٿس علاؤالدين جا پٽ سوٽ ڪامران لڳي ٿو تون به ڪا درد ڀري فلم ٺاهڻ ٿو چاهين جيڪڏهن.